وإذا أطليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الله وعد الله وعد الله
دل جي کرے خوش تے سجو جسم خوش دل بیمار تے سجو جسم بیمار صاحب عرض فرمائے سائیں دل کی بیمار تھیندی ا نبی سائیں فرمایا راگ جے گزرن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا نماز جے چھڑن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا قرآن شریف کے پڑھن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا زنا کرن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا شراب پین دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا رشوت ویاج کھان دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا جوا کھیڈن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا زنا کرن دے کرے دل بیمار تھیندی ا سائیں فرمایا بےمانی نافرمانی کرن دے کرے دل بیمار تھیندی ا او یا عزیز او یا دوست ہر مانو جی دل بیمارا اج ما جار مانو پریشان اج ہر مانو غمی اما مایوسا زندگی ہو ڈک لگا بہن مانو پان کے پان بولن دان دا دل پان کے پان زہر کھائی ماری دا دا دل او مجا لو مجا دوستو مجا بھائی یا سری راگ جی نو سندا گناہ جی نو سندا نماز نہ پڑھن جی نو سندا قران پڑھی رگے پٹی دین دے کرے یا نو سندا او مجا جی لو مہربانی کرے چھڈو راگ کے چھڈو سال کے چھڈو جانن کے ان کن میں کاڈے ونی فاتا ہوئے دے جو رب دے برکت دے قران دے دوارے قران پڑھی رگے بھاگر پائے نماز جا پابند بنیا نو مسجد شریف سا پیار کیو ہاں مسجد سا محبت کیو مہربانی کرے پان میں نیکوں پیدا کیو صلاح تے درود پان میں پیدا کیو ذکر اذکار پیدا کیو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا یہ شادی کرے گھر میں جڑوا یہ نماز پڑھنے کرے یو قران دی تلاوت کرنے کرے جڑوا نبی نے فرمایا جے گھر میں نماز نہیں جے گھر میں قران دی تلاوت نہیں وہ گھر ہی نہیں قبرستان ہاں ماتا ہوں بجا دو کیا قبرستان میں جن رہندا ہیں کنن قبرستان وحشت ہے دہشت جی جگہ ہے کنن ہائے گوراد جو قبرستان ونے ہاں پھاٹی پوی او مجا عزیز او مجا بھائی او مجھے پیارے نبی مجھے سنے نبی فرمایو راگ ساز گانن دے بیجن شیطان بھجن آئین راگ ساز جنن شیطان نیتا ودا اج نظر گیو ہر گھر گھر میں راگ وا ہر گھر گھر میں سازا ہر گھر گھر میں گانوا ٹیویا وشیارا دشا ہر گھر میں
موبائل ٹچ ہر ہاتھ میں موبائل ٹچ جگے چوندا گھر گھر میں ٹی وی ہائے ہاتھ ہاتھ میں ٹی وی تھی ویا الائے کیڑا نا فنکشن آرن الائے کیڑو دن میں سسٹم ہلے اللہ اکبر کبیرہ راگ ساز گانا دبدن لا ڈراما درسن لا سانیا مسلمان بھائر آمیوں بینریوں ہاں کن دا ہلائیوں ویتائن کر اگھاریوں گھاریوں فلما بھی مسلمان پیاد سن اللہ جا عذاب کے کاور دے رائے وری کاور دا دے رائے اللہ جا عذاب کے دعوت دے رائے وری دعوت دا دے رائے تیجے کرے باندھا آگے مدبانا گزارش کرنا وہاں اے فتنے جو زمان ہوا اے بے آئے بشرائے جو زمان ہوا اے تمام خطرناک زمان ہوا راگیں سازیں گانے جو زمان ہوا جیترو تھی سگے و راگ جو گائی کاٹ کے ہو جیترو تھی سگے و ساز جو گائی کاٹ کے ہو جیترو تھی سگے و تجم بار جے غلط استعمال ہوں پان کے بچائے ہو راگ خون ساز خون گانن خون پان کے بچائے ہو جیترو تھی سگے و مہربانی کرے بد نظری خون پان کے بچائے ہو پرائیوں مائیوں نے جسو ودو خمان دو کل المومنین یغزو من ابصار نونیو زنا جے وے جا پرائیوں مائیوں جس دو تو زنا جاتا ہمیں خیالات بدا دینا لا تقرب الزنا انہو کان فاہشتا وسا سبیلا والذین لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون